الجزائر بلد المليون شهيد. وهم يقولون مليون ونص، انا مزحت معهم. قلت في الابتدائي درسنا نص مليون. ثم في الثانوي مليون، ويوم جيت عندكم انه مليون ونص. مليون ونص، إيه، قلت زاد. حي وانعم واكرم. الجزائري باختصار، الانسان الجزائري كريم صريح شجاع صادق. الله أكبر. حي الجزائر واخطف في نواديها وابعث لها الشوق باديها قاصيها ودانيها، أرض البطولات، حي الله مقدمكم كتائب البغي قد جزوا نواصيها. الله الله. في وقفات لا تنسى. أنا بكيت في الجزائر ثلاث مرات، سالت دموعي. مرة ما اللي يبكي عند النشيد الوطني، يوم انشد، انا شاعر، انشد النشيد الوطني، قال لي الدكتور في جامعه عبد القادر في قسنطينه، قال ترى هذا النشيد الوطني نشيدنا كتبه اسمه مفدى زكريا، شاعر جزائري قتل في الزنزانه، قتله الفرنسيين. كتب القصيدة بدمه، يقول قسم النشيد من الان افتح عليه، ترى اقوى نشيد يمكن في العرب هذا النشيد الجزائري. يقول قسما بالله مئات الناسفات والرياح مدري والجبال النائفات الشامخات والبروق اللامعات مدري ايش، ثم يقول الى يقول فيها، انا ماني بحافظ، يقول يا فرنسا قد مضى وقت العتاب وطويناه كما يطوى الكتاب، يا فرنسا قد دنا وقت الحساب فاستعدي وخذي منا الجواب. الله. شيء مذهل. انا لما سمعت وانا شاعر سالت دموعي. قاموا المشايخ قالوا، قاموا الجزائريين عشان السلام هم العادي قدامنا الوف، حتى في الاستاد الرياضي نقلوا المحاضرة في الاستاد الرياضي في الجزائر. فانا قلت للمشايخ قوموا، قال واحد من المشايخ كيف نقوم عشان ايش؟ قلت قاموا الجزائريين ذا الحين هذول ابناء الشهداء، هذه عمها شهيد وهذا ابوه شهيد وخاله وعمه، فقمنا كلنا. هذه مسألة. الثانية رأيت عجوز جزائرية في عنابة يمكن عمرها 80، أتت بلباسها وحجابها ومسجل وتكتب الدفاتر، ويوم خرجنا تقول ادعوا لي، وحضرت المحاضرة. لا إله إلا هذا موقف. الله. الثالث لما ودعناهم صراحة واخذوا يقولون شعب الجزائر مسلم والى العروبة ينتسب، وهذا عبد الحميد بن باديس الامازيغي الصادق العالم الكبير في عالمهم عبد الحميد بن باديس، شوف امازيغي ويقول شعب الجزائر مسلم والى العروبة ينتسب، فهم لا يميزون، لا كلهم اهلا وسهلا، امازيغي عربي، لكن وقفاتهم قوية. هنا في مسالة في الجزائر شيء، وهي انه سبحان الله بلد في الطبيعة ساحر خلاب آسر. يا سلام. مضينا في البر مع الشيخ محسن إلى قالمة، هذه قالمة ولاية خضراء هواري بومدين منها. أنا صرت مرة في لقاء في القرى قلت قتمالة، ترى قتمالة هذه دولة في جنوب أمريكا. وأنا أقصد قالمة. البر يقولون البابا هذاك اللي في الفاتيكان يرسل للبر في الجزائري، والكبش الجزائري عجيب له طريقة في صليه وفي شوية، وبغينا نجلس هناك، وعندهم الدقلة الجزائرية تمر آخر. إنما على كل حال أخبار، أنا وجدت الإسلام يجري في دماء الجزائريين. لا إله إلا الله. ليس عندهم خيار، ما يغرك أي كلام، خيارهم هو الإسلام. يا سلام. فحيوا معي الجزائر، بارك الله فيكم. صحيح صحيح. طيب نروح.